السلام علیکم دوستو، میں صدیق بلوچ تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل صدیق ولاگ۔ تے دوستو، اڄ سردی ٻہوں ہے، ݙیہدے پئے ہو میں لکار شکار ویڑھی ودا ہاں۔ اڄ دھند ہے کافی سارا، تساں ݙیکھ سڳدے وے، حد نگاہ جیڑھا نا صفر ہے بالکل۔ اے دھند تساں ݙیکھ سڳدے وے، کافی سارا دھند ہے تے سردی ٻہوں ہے۔ پیارے دوستو، اڄ دھند ݙیہدے پئے وے، ٻہوں سردی ہے۔ دھند حد نگاہ تساں ݙیکھ سڳدے وے کہ ٻہوں صفر ہے، نظر کجھ نہیں آندی پئی تے دھند کافی ساری ہے۔ دُبا ݙیکھو بھریا کھڑے ایندے وچ، او تساں ݙیکھ سڳدے وے سامݨے اے ݙو، ہک، ݙو، ترے، چار، چار، انہیں کوں بدخ سݙیندن، کیا سݙیندن؟ پاݨی دے وچ ہن، کیا انہیں کوں سردی نہیں لڳدی؟ ݙیکھو اساکوں کتنی کافی سردی لڳدی پئی ہے تے اے ݙیکھو پاݨی دے وچ اپݨا ودن تھیا، انہیں کوں بالکل اے سردی نہیں پئی لڳدی۔ ݙیکھ سڳدے وے سامݨے ہک اے ودے وے، ہک اے، ہک اے، تساں کیا سݙیندے انہیں کوں؟ بدخ۔ اے تساں ݙیکھ سڳدے ہو دوستو، اے سردی دے وچ ݙیکھو ودن تھئے، انہیں کوں بالکل سردی نہیں لڳدی۔ اے پاݨی دے وچ ودن تھئے، چار ہن، ہک، ݙو، ترے، چار وݙے وݙے ڄنگھیں والے۔ او ہک او ودا ویندا پئے سپیڈ ماری، ترے ہن پاݨی دے وچ، بالکل انہیں کوں سردی نہیں پئی لڳدی۔ اے تساں ݙیکھو دوستو، اے قدرت دا نظام ہے اللہ تعالیٰ دا۔ ݙیکھو، اے پاݨی دے وچ جو ایں ٹائم ودن سردی اچ، میں ٻاہروں کھڑا، کمدا کھڑا، سردی ہے کافی سارا، لکار ہی ویڑھی کھڑا، لیکن اے ݙیکھو پاݨی دے وچ کیویں ودے وے، ݙیہدے پیو۔ اے پاݨی دے وچ ودے تھیا، میکوں سردی نہیں لڳدی۔ سݨا چا مختیار، سردی ہے کہ نا؟ سردی ہے؟ اتھاں کائنی؟ اتھاں تھوڑی ہے۔ دھند ہے یارا، سردی مریندی ہے، توں آہدی سردی تھوڑی ہے۔ میرے دوستو، تہاکوں سچی سچی ݙساں کہ سردیاں آ ڳئن وے، سردیاں دی وجہ کنے ٻہوں، مطلب نزلہ وغیرہ تھیندا پئے وے۔ تے کوشش کرو لکار، جرسیاں مرسیاں ساریاں ویڑھ گھنو۔ اڄ میں تہاکوں ݙس ݙتے میں سردی کافی ہے، کیونکہ اوہی کتے اڳوں ودن، کتے کنے میکوں ݙر کافی لڳدے تھی جو اے کتے پٹیندن کافی سارا۔ تے میں تہاکوں ݙکھلیواں، دھند وی ہے، اللہ کرے اے کتے آکھن کسے نہ۔ کتے سامݨے ودن وے ݙیہدے پیو، او چھوہر کنے اڳوں کراس کیتے نے، میں آکھیا شالا میکوں کھاون نہ تھی جو، میکوں انہیں کنے کافی سارا ݙر لڳدے کتے کنے۔ نکڑے چھوہر ݙیکھو ݙردے نہیں۔ تے دوستو، ٹائم we ہݨ 8:07 دا تھیندا پئے، 7:30 نہیں، 8 تقریباً ایویں ہے۔ تے دھند اڄاں تک وی ہے پئی، ڳئی کائنی، دھند اڄاں تک وی ہے پئی، لیکن سورج ہی پروں نکلدا پئے۔ تے ڳالھ ہے نا، دھند دی وجہ کنے ݙیکھو، اے ݙیکھو، ساکوں سردی مریندے، اے ݙیکھو میرے یار جھٹدے کھڑن۔ ݙیکھ سڳدے وے تساں دوستو، اے چیڑے ہن، چار پنج ست ہن جیڑھے نا، اے تاریں دے اُتے، بجلی والے تاریں دے اُتے ٻیٹھن تے سردی دے وچ۔ دھند ݙیکھو کتنا کافی، حد نگاہ صفر ہے، بالکل ݙسدا کجھ کائنی، لیکن اے یار میرے جھٹدے ٻیٹھن، انہاں کوں سردی نہیں لڳدی۔ قدرت دا نظام ہے، ݙیکھو اللہ تعالیٰ دا جیڑھا نظام ہے، ݙیکھو انہاں کوں سردی نہیں لڳدی۔ میں ݙو لکار ویڑھی ودا، کافی ساری سردی لڳدی پئی ہے، کمدا ودا۔ ݙیکھو انہاں کوں، اے چار پنج ہن، ݙیکھو کیویں ٻیٹھن تے اپݨا۔ اے ݙیکھو، او ہک اُݙر ڳئے، ترے ٻیٹھن تے۔ کافی ساری سردی ہے، دھند ہے، دھند دے وچ اے ٻیٹھن تے، انہاں کوں سردی نہیں لڳدی بالکل۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، دھند ݙیکھو کتنی ہے، کافی ساری دھند ہے، بالکل نظردی کجھ کائنی پئی اڳوں۔ ٹائم ہی 7-8 the time ہے، ایں ٹائم تک وی دھند اتنی کافی دھند ہے جو ݙسدی کجھ کائنی پئی، اتنی سردی ہے۔ سردی کافی ساری ہے، دھند ݙیکھو نظردا کجھ کائنی پیا۔ تساں ݙیکھ سڳدے ہو دوستو، کافی ساری دھند ہے۔ ݙیکھو اے بالکل ہی حد نگاہ جو رہنا صفر ہے، نظردی کجھ کائنی پیا، صرف اے چرند پرند جیڑھے ودن تھئے، کاں، چڑیاں، اے ودن تھئے، انہیں اوپر لائٹ آندی پئی، موٹر سائیکل ہے میرے خیال ہے، ہارن ݙیندا تے، لیکن نظردا کجھ کائنی پیا، ݙیہدے پیو۔ تے سردی ٻہوں ہے۔ اے تساں ݙیکھو موٹر سائیکل والا ویندا پیا کتنا، او کافی ساری ہݨ بس گم ہی تھی ڳئے۔ اتنی دھند ہے، دھند ٻہوں سارا ڈھیر تھی ڳئے، کافی سارا دھند تھی ڳئے۔ تے نظردی کجھ کائنی پئی، ٹھنڈ ودھ ڳئی ہے۔ پیارے دوستو، اگر تہاکوں میرے چینل دیاں ویڈیو جیڑھے وی میں اپلوڈ کرینداں تہاکوں پسند آون تاں میرے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ بس ہتھ جیڑھا نا تساں روکݨا کائنی، سپورٹ اتنا کرو، اتنا کرو جو پتہ لڳے چینل کتھائیں پہنچ ڄلے، ٹھیک ہے نا؟ تساں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، دوستاں کوں شیئر کرو، تاکہ میں جیڑھی نئی ویڈیو اپلوڈ کراں او تساں تک پہنچ ونڄے اور تساں اوکوں بآسانی ݙیکھ سڳو۔ ٹھیک ہے دوستو، لازمی تساں اے کم کرݨے۔ اور تساں اے کرݨے پیارے دوستو، ٻیا کون سپورٹ کریسی؟ تساں سپورٹ کریسو، ویڈیو ݙیکھو، شیئر کرو، لائک کرو، تاکہ چینل سارا اڳتے تھی ڄلے اور سبسکرائبر جیڑھے ہن ودھ ونڄن، ٹھیک ہے پیارے دوستو۔ باقی تساں ݙیکھو وݙے جیڑھے یوٹیوبر ہن، انہاں لکھیں دے کروڑیں دے تعداد تے سبسکرائبر تھئے، پر کیوں؟ انہاں کوں دوست جیڑھے ہن سپورٹ کریندن، تے تساں دوست وی ساکوں سپورٹ کریسو، ٹھیک ہے۔ تے دوستو، اڄ دی ویڈیو اگر تہاکوں پسند نہ آوے تے ݙسائے، آ ونڄے تے ݙسائے، کیونکہ اڄ سردی ہے ٻہوں، تے دھند ہے، بالکل نظردی کشے کائنی پئی۔ دھند دا میں تہاکوں ݙکھا ݙتے، تساں اپݨے اپݨے علاقے چ ݙسیسو اڄ دھند ہے، سردی ہے کہ نہ ہے، کمنٹ کر کے ݙسیسو، ٹھیک ہے۔ پاݨی بھریندے ہیں، پاݨی، سردی ڈھیر ہے، پاݨی ولا تپیسوں، تہاکوں ݙکھلیسوں۔ سردی ڈھیر ہے، ہݨ میں پاݨی جیڑھے جو بھریندا پیا، پاݨی بھر کے نا، پاݨی کریساں تاں گرم، تتا بھا کر کے پچھے دھاں کے پچھے شہر تیاری کریساں، ٹھیک ہے۔ دوستو، فائنلی میں پاݨی بھر آیا، پاݨی بھریا پئے، اے تساں ݙیہدے پیو، اے گرم کیویں تھیندے؟ اے راڈ دے ذریعے، راڈ ہی مہنگا ہے، تھوڑا سستا کائنی، اے راڈ دے ݙیکھو، لا کے نا ہے، پاݨی تھی ویسی تتا بھا، پچھے دھاوݨ دا مزہ ہے، کیونکہ ٻاہر سردی، کوہیڑ، اے لاوݨ دے بعد صرف 5 منٹ دے بعد پاݨی تتا بھا تھی ویسی۔ پچھے اساں دھاں کے شہر دی تیاری کریسوں انشاءاللہ۔ اوکے۔ پیارے دوستو، ابھی ہم تیاری کر کے ریڈی ہو چکے ہیں، تو جانے لگے ہیں باہر شہر کی طرف۔ تو باہر جو ہے ابھی تک ٹھنڈ ویسے کی طرح ہے، جیسے کہ آپ نے ویڈیو میں دیکھا ہے، دھند بھی کافی ہے۔ تو ابھی ہم جو ہے تیار ہو کے ابھی جا رہے ہیں، سردی بہت ہے۔ تو ابھی تک وہ کوٹ میرا جو ہے لٹک رہا ہے، وہ تو ابھی میں نے پہننا ہے۔ تو فائنلی دوستو، ابھی میں نے کوٹ بھی پہن لیا ہے، تو ابھی جو ہے نا سردی نہیں لگے گی۔ تو میں جا رہا ہوں شہر، باقی جو ہے ویڈیو، نیکسٹ ویڈیو وہاں سے بنے گی، تو وہ جو ہے صبح اپلوڈ ہوگی۔ تو اس ویڈیو کی دوستو یہیں سے کر رہے ہیں اینڈ۔ تو امید کرتا ہوں کہ آپ کو میری یہ ویڈیو کافی پسند آئی ہوگی۔ اگر نہیں آئی تو بھی کمنٹ کریں، آئی ہے تو پھر بھی کمنٹ کریں۔ تو ملتے ہیں دوستو نیکسٹ ویڈیو میں، فی الحال کے لیے اللہ حافظ، مجھے دیجیے اجازت۔